ویسے بندہ پورا اندر ہی چلا جانا اس ٹائر نے اندر، پتہ بھی نہیں لگنا گیا کہ بندہ اندر گیا ہے یا کون گیا۔ کیا آخنے ہوئے؟ آہو۔ کتنی واری گئے ہو اندر؟ بڑا ٹائر ہے۔ 17 واری اندر بڑنے آں، باہر نکلنے۔ تئیں سو رنگ ٹائر لئی گیا۔ نہانے کتنی واری ہو دیہاڑی؟ کدے نہیں، سردیاں نہیں نہانے۔ نکا ٹائر جانا سوکھا ہونا بڑا؟ بڑا سوکھا ہے۔ بڑا سوکھا ہے۔ وجہ اتنی؟ وجہ کہ جتنی چیز کھلی ہونی، اتنی سوکھی ہے۔ ٹریکٹر نا ٹائر جڑا ہونا، اسی ہوا جی بھننی پینی ہے نا، او پچھوں بھننی پینی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ پھر حاضر ہوئے جی ایک نئی ویڈیو کے اندر۔ اج اساں موجود ہاں جی زمان چوک نے ایریے وچ۔ بیک سائیڈ پر تساں نظر آئی رہی ہوسی جی ٹریکٹر، ایک سائیڈ اساں ٹائر آیا، دوسری سائیڈ ٹائر پتہ نہیں کدھر گیا، ماڑے لئی اڈری گیا اوپر۔ دوسری سائیڈ ٹائر پیا ہوا سی، ایدا نیچے تساں کی نظر آئی رہی ہوسی ٹائر کھلا ہویا۔ تے اس ٹریکٹر نے ٹائر کی مسئلہ کیا ہویا ہے، او تساں کی بانے جی۔ کول دسو جی، دسو جی ٹائر۔ اس نے اندر رم ہے ہی کونی ہے۔ رم ہی کیا ہویا جی، رم ہوئی گیا کریک۔ او دتا ہوا جی ٹانکے شانکے لوانے سا، اسی کیا ہونے، ڈنگے لوانے سا دتا ہوا۔ تے باقی ٹیوب اس نی او پئی ہوئی ہے، ٹائر پنچر نہیں سی ہے۔ تے اتھا جے ساڑے ہے نا جنہاں ٹریکٹر ہے، او گئے اسی ٹانکے شانکے لوانے سا۔ باقی تساں کی اج دساں جی، جسا ٹریکٹر نا بڑا ٹائر کھولیا جانا، اس نا رم جسا کریک ہوئی جانا، تے اس رمے کی ٹریکٹر نے ٹائرا پر کسا چلانا، اج پوری ویڈیو دساں۔ باقی جڑے ساڑے استاد اور ہے جڑے، اس ٹریکٹر نے ٹائرے کی کسا اج جوڑسن ہے۔ رم گیا سی جی ویلڈ ہونے واسطے، او وی آ میدان وچ پہنچی آیا جی۔ استاد جی، ہوئی گیا ویلڈ؟ جی ہاں، ہوئی گیا۔ بڑی دیر لائی نے مہربان آتے آتے۔ سارا کم بڑا اوکھا سی۔ ہاں۔ گرائنڈر مرایا، ویلڈ کرایا ہے۔ سفیدی بھی لوائی جاندی نے، مطلب رگڑائی چنگی کرائی یار۔ کیا کراں، ویلڈنگ کرانی۔ جتنی دیر اساں اتھا لائی نا، اتنا ہن دیر اساں لانا اسی جوڑنے کی۔ کوئی مسئلہ نہیں صاحب، 2 گھنٹے لا چھوڑے سانوں۔ 2 گھنٹے لائی نا، نیرا پئی جاسی، نیرا پئی جاسی ہے۔ اساں اتھے ہی رہنا صاحب۔ رم شم کی نہیں آئی، ایدا رم پیا ہویا۔ استاد جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، اللہ کا شکر۔ سب سے پہلے اپنا نام دسو کیا ہے؟ سید امیر حسین شاہ۔ صحیح ہوئی گیا۔ تے رم کدھر کھڑیا اس نے؟ اے ویلڈنگ کرانی سی۔ ویلڈنگ کرانی سی ہے۔ جی ہاں۔ ویلڈ کرائی جاندا نے۔ ویلڈ۔ نیچے ماڑی دسو جی۔ اے سارا اتھوں ٹوٹیا سی۔ سارا ہی پورا ہی ترٹی گیا سی تے۔ نہیں، اے تھوڑے تھوڑی کریک سی نا۔ اے کم ہونا اس طرح پاری ساری نال چڑھنا انہاں نے نا۔ ہاں۔ زور مارنی گڈی تے پھر اساں ٹھیک ہو گیا۔ دھوکا دے۔ اس واسطے ویلڈ کرایا، اتھوں ویلڈ کرایا، گرائنڈر مرایا۔ صحیح۔ ہن رنگ کرا کے تے ہن اس کی فٹ کرساں۔ پتہ لگا ٹریکٹر بہت ظلم کیتا ہے کہ سارا رم ہی گیا ٹھیک۔ ظلم نہیں ہے، پہلے کہ تھوڑا کریک سی نا۔ پہلے تھوڑا کریک سی، تھوڑا دبائی رکھیا۔ دبانا ہی پیندا ہے، کیا کری؟ تے کیا کم کنے رہے اس کولوں؟ اساں اس کولوں خالی او ساڈے کولوں لنگر والیاں مشیناں چھت پان والیاں، اساں خالی اوہی چھکنا۔ خالی اوہی چھکنا۔ خالی اوہی۔ اس نے پچھے پوری لین لگی ہونی، پتہ لگنا۔ او کیڑی لین ہونی ہے، خالی تھوڑا تھوڑا آرام آرام نال پہلے دوجے گیئر ہونے۔ باقی یہ بہت کے ٹریکٹر نا ہے رم ہے؟ یہ سر اسے ٹریکٹر ہے، 640 دا۔ 640۔ ٹریکٹر کیا ہے؟ یہی سامنے۔ باقی انہاں کیا، کیا مرضی ہے، اسی رمے ہی اوپر چڑھیا جائے؟ ہاں، رم یا جائے انتظار کرسو نیرا نہ، پے۔ نہ، اساں انتظار نہ کرنا، ساڑے اتھوں جلدی فارغ۔ او لینٹر کل ہی پیسی ہے، صبر کرو، اتھے ہی رہو اج۔ کل پیسی ہے صاحب، ہور کم بھی تاں کرنا ہے نا۔ ہور کیڑا کم؟ گھنٹہ لگسی انہوں چڑھ دیاں۔ کھانا پکانا بھی تاں کرنا ہوندا۔ اچھا، روٹی بھی پکاسو ہے۔ اپنے ڈیرے دے کھانے پکانے ہیں۔ اے تاں ساڑے پاپا ہور ہے جی۔ لیاؤ جی، جیڑے اپنے کارسن ہے جی۔ تے میں کی انہاں دسی ہویا ہے جی کم۔ اے لو جی۔ اے نہیں لانا۔ اے نہیں لانا۔ یار، اے اتھے نویں پائے نے۔ اے نویں لانے جی، اساں پرانے لانے۔ یار، اے نویں۔ اے لا لانا۔ نوزل نہیں لانی ہے۔ کاریگر جیڑا کھلدا ہی نہ، استاد تو بولنا نہ پیا۔ استاد نے ناراض نہ کرسو جی۔ کوئی گیا جی سوراخ، اے لو جی۔ بھائی، سوراخ ہی نظر نہیں آندے، ویڈیو بنا بنا سوراخ ہی نظر سوراخ نظر آیا جی۔ اے دیکھو، اساں وی پیج چاڑھنے پے آں۔ اج مالے کم ساڑے کول ہی گھنسن ہے۔ ہن جاؤ، باری پانا تے ٹائٹ کرو جی۔ جیسا اس طرح دا سوراخ دا باہر اندھیرا بھی ہویا نظر آ جانے، دن تو نظر نہیں آ رہے۔ اے نیرے والا کم نہیں، لوئی والا کم ہے۔ لوہے والا کم۔ استاد، اے اتنا بڑا سوراخ ہے، اے سوراخ تے راتی نیرے کی نظر آ جانے، اے تے دیہاڑی نہیں نظر آ جانے۔ ساریاں نوزلاں لاساں جی، پھر انہاں کی گھوٹیا جاسی ہے، ٹائر بعد ہی چاڑھیا جاسی ہے۔ اجے صرف رم چڑھنا پیا تے بڑا اوکھا کم ہے، پسینہ ہونے بگنا پیا، جنہاں روز نا کم ہے، تے انہاں کولوں پچھنا کہ کم ایک کیسا ہے۔ ذرا بندہ ٹرین ہوئی جانا، تے کوئی پتہ لگنا۔ یہ مالے اس طرح ہوئی گیا، یہ میں گھر کھڑنا لوئی بیسا آ۔ یہ باقی استاد جی پرانے ہیں۔ یہ پرانے۔ سٹاں پئی پئی انہاں نی کیا حالت ہوئی گیا۔ تائیں استاد آنے پرانا ہے۔ استاد جی، یہ کیا ہے؟ چابی۔ پانا۔ چابی پانا۔ استاد لگے جی ہن نیٹ شیٹ گھسنے پئے۔ تکو ہے، آنے گھنٹے نا کم ہے، ہن تکو ہے کتنے ٹائم ہی مکنا۔ راڈ میرے والا ہے، گوٹی بھی میرے والی ہے، نواں راڈ ہے۔ سانوں ہور کیا پتہ؟ اج لگا ہونے شروع۔ استاد جی، خوش ہونا، رنگ چڑھوائی رہیا۔ اچھا، بڑی مہربانی سر آپ کی۔ اچھا، اتھے ہی آں، جلے کونی آں۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں، تساں ساری رات اتھے رہو، ساڑے ڈیرے تے رہو، روٹی کھوالساں، چاہ پلاساں، بھاجی، کیا گل کرو؟ بہت شکریہ جی۔ استاد ہوئے روٹی بھی کھواساں تے چاہ بھی پلاساں۔ پانی نہیں پلانے۔ پانی دا وچ مکس ہونے نا ہر چیز وچ۔ چاہ بھی بہت اچھا نہیں۔ ہے استاد جی، شرن نہیں۔ او پانی دا ہر چیز ہے، سارا نہیں، پانی، چاہ جی، پانی، پھر پانی کلا کے کرو؟ پانی سارے اتھے کیوں تیار کرنے پئے، مطلب، یہ سارے تھوڑے تھوڑے کرنے ہو۔ ایک ایک تاں کرنے ہیں نا، ہاں۔ اس طرح ایڈجسٹ نہیں ہونا۔ صحیح ہے۔ آمنے سامنے کرو نا، رم ایڈجسٹ ہو جانا۔ آمنے سامنے کرو، رم ایڈجسٹ ہو جانا۔ نہ کرسو تے ایک پاسوں چان جاسی ہے تے ایک پاسوں ڈگا پھردا ہوئی جاسی ہے۔ بھائی نا مقصد یہ ہے۔ ہاں۔ کوئی جا کم ہویا نا، تے طریقے نال کرنا پڑا، پٹھا سیدھا کرسو نا، تاں تساں نتیجہ جا نکلسی نا، او غلط نکلسی ہے۔ شاید ہی نتیجہ نکلتا۔ گل تاں ایہہ ہوندی سر جی، پٹھا سیدھا کرو تاں غلط ہی ہونا، سیدھا سیدھا بندہ کرے تاں بہتر ہونا، فائدہ ہی ہونا نا۔ ہاں، سیدھا کرسو، ہاں، فائدہ۔ یہی گل ہے نا، سیدھے چ فائدہ ہونا۔ ہاں۔ اور ڈنگے چ فائدہ نہیں ہونا۔ سیدھا سیدھا کرو جی ٹائٹ۔ اگے نا رم ترٹی گیا، نہ کم بک ہوندا ہے اس ٹریکٹر، رم پورا ہی تروڑی رہا، جا جا اتنے ہوندا جو لگے۔ ساری ساری صحت ٹھیک ہے نا؟ بالکل ساری صحت ہی ٹھیک ہے، آخر ٹھیک ہے۔ بندے ہی ٹانکے لگے۔ ٹانکے لوانے تو لگے، کیوں نہیں لگنا؟ اساں لانے آں، پنچر لانے۔ پنچر لگنا جی، ٹیوباں ہی لگنا ہے، بندہ ہی پنچر نہیں لگنا۔ ہاں جی، تو بندہ ہی لواسی نا۔ بندہ کیا پنچر ہوئی جائے، اس واسطے نویں جتی بندہ ہونی ہے۔ سانوں بندے کو پنچر بھی لگنا، ٹانکے بھی لگنے، سارا کچھ لگنا، ٹینشن کیوں لینے؟ آج پاکستان ہے۔ ٹھیک ہے نا؟ اے پاکستان ہے، پاکستان ہے، سارے کم پیج لایا اس نے۔ اے لین سا اسے واشر الٹی سی۔ واشر الٹی سی، سیدھی کیتی ہے۔ یہ لی واشر، اے لی جڑی ہے۔ اے سر پینی ہے، ست اے سی ہے۔ اور اس طرح ہی مالے ہاتھ سائیں کھڈے ہوئے۔ چابی سلپ ہونی پئی ہے پانا۔ ہو گیا، ہو گیا۔ ٹینشن نہ کرو۔ ہائے ہائے۔ زور لانا جی اتھا۔ سلپ جلے سانوں پسینہ آ جانا، ہاں۔ کوئی بھی چیز سلپ ہو جائے۔ تو پھر بندہ کیا رکھی نا، تولیہ رکھی نا نال۔ تولیہ ہی رکھنے ہیں، بس صاف صاف ہی کر لینا۔ تولیہ کولوں بہتر ہے، ٹشو بندہ لے لے۔ ٹشو، ٹشو رکھنا ہے۔ خشک ہوندا ہے۔ تولیہ ہی کیا بندہ کہ نہ کوئی ہونا مسئلہ۔ ٹشو پھٹی بھی جانا۔ ارے نرم تو ہونا۔ جی، اس نا رم ٹائٹ۔ رم ہو گیا جی ٹائٹ۔ رم پھرسی سر۔ اے ہن ٹریکٹر پھرسی ہے جی، ہتھاں نہیں پھرنا۔ گیئر چ پیا ہونا ٹریکٹر، تاں نہیں پھرنا پیا۔ آئے۔ دے بھی ایک باری یاد اچھنی ہوسی، اس بندہ ٹائٹ کرنا ہے۔ سر، یہ کیا؟ باری۔ باری ہے، باری۔ باری۔ لمبی۔ اے پیپ ہے جی، پیپ سے اندر سو ہے تو پیپ نہیں آنے، اس کی آنے باری، اس کی ہتھاں ہی لبڑ باری۔ پانے چ بانا پینا۔ پانے اندر بانا پینا۔ زور سوہا لگ جانا، جب پانا بڑا ہونا نا۔ آج کل استاد کوئی پتہ ہی نہیں لگنا، زور لانا پیا، تو نیٹ بھی ٹائٹ ہونے پے۔ ابھی چیزوں کا پتہ نہیں لگتا۔ چھوٹی نا پتہ لگنا۔ صحیح ہو گیا۔ زور لگنا پیا۔ زور لگنا پیا۔ زور لگنا۔ ساری کتھا کا زور لگا؟ یہ ہر جگہ تے کیڑی شے دی تے زور نہیں لگنا۔ یہ ویسے تو خراب کر دیتا جی۔ سارے چٹے لگے تو ایک وچ کالا کلا۔ یہ بھی چٹا کر یہ ہونا چٹا ہو جانا۔ اسے بھی مارنے ہیں برش۔ تے چٹا ہو جاسی ہے۔ اور تسی یہ تکو گھر دے وچ ایک بندہ کالا ہے، باقی چٹے، او کیا ہوندا ہے؟ او ایہدا بندہ ہوندا ہے۔ اے اپنی مثال تاں دتی ہے۔ سارے کالے ہی، سارے کالے ہی ہے۔ اے تاں ٹائر وی آئی رہیا جی۔ اس ہن ٹائر کی تھاں آندا جاسی ہے۔ میں نے اوپر چڑھیا جاسی ہے۔ اوے تے کوٹھی بھارا تے نہیں زیادہ ہے۔ بہت بھارا ہے، 5 من دا ٹائر ہے۔ 5 من دا ٹائر۔ اتنا وزن ہویا سر۔ ہاں، بندے نا نہیں ہونا۔ اج پتہ لگی سی نا، ایسا ڈاؤن ہے۔ نہ، نہ، میں تکنے والے، میں ویڈیو بناساں یار۔ اے سارا کم ہے، پیسے ادھر دے کرو تو پھر ہے۔ میں کہنا سارے پیسے تساں نے، تساں آؤ نا، تساں میں دسنا ٹائر کتنا اوکھا چڑھنے۔ ویسے کتنے گھنے ہو اس نے؟ اس ٹائر نال لینے کو 8000۔ ٹائر نال گھنے ہو یا چڑھنے نال گھنے ہو؟ چڑھنے۔ کتنا پیا ہے؟ 8، 9000۔ دو دیہاڑ لگنی ہے۔ 8، 9000۔ چلو جی، اے نال مچوانا پیسی ہے یا کم ہو جاسی؟ شروع تو چٹا لگا سی، اے کالا ہوئی گیا۔ چلو جی استاد جی، آ گیا جی رم تے اپر ٹائر۔ تکو ہے ہن کسا دھکا لایا استاد۔ انہاں نے ہن گھر گڈیاں تکیا ہے۔ اے ہتھوڑا آ گیا جی ہتھاں وچ۔ بھائی کولوں دسو اے کسا ٹائر چاڑھی آ۔ اپنے ہتھ دا دھیان کر۔ جو سوکھا ادھر مارنا۔ اے تکو جی ٹائر کسا چاڑھی رہے، پر ہتھوڑے نال ماری رہے، زیادہ ٹائر بھارا آ، وزن اس نا زیادہ آ، تے دل سے نہیں ہونا، بندہ پورا اندر چلیا جانا آ، تے پھر جے ٹائر چڑھنا اوپر، جب باہر نکلنا پھر انہاں نے اساں تکیا سسٹم، اے اساں تکو پورا انہاں ٹائر ایک سائیڈ پھیری اڑیا۔ اے لو جی، اے تو ہو گیا ادھروں اوپر۔ کیا ہویا استاد جی؟ ہاتھ ہی لگائی دمک۔ اے دیکھو جی، کڑاکے کسا نکلنے، ایسا کڑاکے نکلنے نے ٹائر چاڑھنے سے بعد۔ اجے تے ایک سائیڈ چڑھی ہے تے کڑاکے کڈھان شروع ہوئی گئے ہوتے۔ بڑے بڑے کڑاکے نکل جانے۔ اے، ہن صفائیاں وی ہونیاں نے نال۔ ہاں؟ انہاں سوراخ کرنا پینا برابر۔ اے والا سوراخ نہیں نکا۔ کیڑا؟ اے جس میں انگل پائی ہوئی ہے۔ ہاں۔ انہوں تھلا کرنا پینا۔ تھلا کرنا پینا۔ اے لو جی۔ سوراخ جسلے تھلا ہو جاوے نا۔ صحیح۔ پھر ٹیوب پینی آسان ہو جانی ہے، نلکی اندر بڑ جانی ہے۔ نلکی پھر باہر کڈنی پینی ہے اس واسطے۔ نلکی اندر بڑنی آسان ہو جانی ہے۔ ذرا لیول پر ہوسی ہے، پھر نلکی اندر جاسی ہے نا۔ اے ٹیوب وی نال ہی بس ہونے۔ ہاں، ہونے بس۔ ہاں ہاں۔ بعد ہی نہیں پینی ہے۔ ہیں؟ بعد ہی نہیں پینی ہے۔ بعد ہی نہیں پینی ہے، ہن پیسی تے پھر ٹارگٹ۔ سو ہو گیا۔ اے تاں ہن استاد ٹیوب بن گئے جی ٹائر نے اندر، رم پر انہاں ٹائر تے چاڑھی اڑیا۔ تے اے نلکی ہے جس نی گل کری رہے سن کہ لیول کری تے سوراخ نے رکھنی پینی ہے۔ ہن سوراخ انہاں استاد نے پتہ ہوسی انہاں کتھا رکھیا ہے۔ او سوراخ ہی دیسن ہے نلکی، تے نلکی باہر ہوسی تے ٹیوب اندر ہوسی ہے۔ واہ جی استاد جی۔ ویسے بندہ پورا اندر ہی چلا جانا اس ٹائر نے اندر، پتہ بھی نہیں لگنا کہ بندہ اندر گیا ہے یا کون گیا۔ کیا آخنے ہوئے؟ آہو۔ کتنی باری گئے ہو اندر؟ بڑا ٹائر ہے۔ کتنی باری گئے ہو اندر؟ کو 17 باری اندر بڑنے آں، باہر نہیں۔ تئیں سو رنگ ٹائر لے گیا۔ تے نہانے کتنی باری ہو دیہاڑی؟ کدے نہیں، سردیاں نہیں نہانے۔ ہاں ہاں، منہ دھوئی کنے ہو؟ منہ وی صبح صبح دھونے آں، کدھر پانی ٹھنڈا ہوا نا، ہاں۔ دھو کنے آں تے دیہاڑی اتنی دھپ ہونی کونی۔ تے گرمیاں وچ؟ گرمیاں چ کوشش کرنے آں اسی کدھر مہینے چ ایک واری نہا لینے آں۔ مہینے ایک واری گرمیاں وچ؟ نہ پینی ہے۔ سردیاں وچ ذرا 6 مہینے سے بعد ہی نہانے ہوسو ہے۔ کیا بنے استاد جی؟ میں سردیاں دے 6 مہینے بعد نہانے ہوسو پھر۔ ہاں۔ سردیاں ختم ہونیاں پھر۔ 6 مہینے۔ اس تو بعد ٹرائی کرنے ایک واری۔ اگر او وی پانی ٹھنڈا ہوا تے پھر نال۔ گرم ہوا تے۔ ہاں، او گرم۔ ہاں۔ اے تاں صحیح ہو گیا جی۔ اے لو جی، ٹائر نے اندر تے ٹیوب اندر کر دتی ہے۔ نچلا حصہ اس طرح باہر سی ہے، او وی اندر کری رہے ہیں۔ باقی ٹائر نی حالت تکی ذرا، ایک ٹریکٹر جڑا ہے جانا جی، لینٹر شینٹر بن سے جانا، اتھا تساں پتہ ہے چیکڑا پھر کتنا ہونا، چیکڑا اسے ٹائر پینے، تے او ذرا گندے ہی ہوسن۔ باقی سارا ٹیوب تک کالی سیاہ پاپے ہونا۔ تے میرے نالا نہیں ہے نا؟ اے جڑی ہے نا، چٹا ہویا ہوا ہے۔ ماڑے لے ہن کم نیڑے ہی آ ہن۔ بس یا۔ سونے سو گھنٹہ لگسی ہے تے 15 منٹ بھی نہیں لگے۔ بس میں کہنا اگر سکون نال لگے رہو نا، ہاں۔ دستی ہو جائے۔ ذرا آرام سکون نال کم کرسو ہے، ٹیکنیک نال کم کرسو ہے، کم وہ جلدی ہو جاسی۔ پٹھے سیدھے لگے رہسو ہے، تے وہ ٹائم زیادہ لگسی ہے۔ باقی ہن اس نے اندر گھنٹیاں نی گل کہی نا، وہ بس گیا۔ 5 منٹ بھی بڑے اوکھے لگے۔ ذرا ہن مشینری دور آئی جانا، کم جڑا ہے وہ جلدی ہو جانا۔ گھنٹیاں نا کم منٹاں وچ ہو جانا، منٹاں نا کم سیکنڈاں وچ ہو جانا۔ پانے شانے آئی گئے جی، ہن ٹائر چاڑھنے آلے، استاد ہور لگے۔ موٹر سائیکلاں نے پانے، ٹریکٹر نے پانے، بڑے ٹائراں نے پانے، او الگ ہونے ہیں۔ ہن استاد ہور انہاں کو چاڑھنے پے دینا، پر ٹائر ایک سائیڈ انہاں چاڑھی ہوئی سی پہلوں، دوسری سائیڈ ہن چاڑھی دے۔ نکا ٹائر چاڑھنا سوکھا ہونا، بڑا؟ بڑا سوکھا ہے۔ بڑا سوکھا ہے۔ وجہ اتنی؟ وجہ کہ جتنی چیز کھلی ہونی، اتنی سوکھی ہونی۔ صحیح ہو گیا جی۔ جتنی کوئی چیز بھی ہے، جتنی کلوز ہونی نا، ہاں۔ اتنی مشکل ہونی۔ بالکل صحیح فرمائی رہے ہو سر۔ تو سر، پانے جڑا ہے، پھر بڑے چاہیے ہونے۔ ہاں، بڑے۔ نکیاں پانیاں بڑا کم نہیں ہونا ہے۔ جتنی چیز بڑی ہوسی، اتنا ہتھیار بڑا ہوسی، اتنا کم۔ بالکل صحیح فرمائی رہے ہو۔ اے دا ٹائر چڑھی گیا جی۔ تے نچلی سائیڈ جیڑی ہے نا، اے ہن استاد اوپر چاسن، پھر اس نے نال لایا جاسی پیپ ہوا نا، تے اس نے اندر ہوا بھری ہوسن، تے پھر استاد اس ٹریکٹر کی نہیں اگلے لینٹرا وچ جائی سکنے۔ باقی ہن یہ تھوڑی سائیڈ رہ گئی ہے، استاد لگے ہوئے، ٹھوکو ٹھوک لگے ہوئے ٹائرے کی۔ ذرا تو سیٹنگ کرسن نا، نیچو جیڑا ہے نا سسٹم لیول ہوسی ہے، تے ٹائر سوکھا پھر اپر چڑھی جاسی۔ ہن کم نیڑا لگا۔ نیچے ماری دوستو جی۔ اے ہے ہے۔ ہن ذرا کلوز کم آیا نا، تاں ہن مارے لئی استاد ہوراں کی تھوڑیاں ہٹاں مارنیاں پیسن تاں جے ٹائر اپر چڑھسی ہے۔ اے ہن بڑا ہتھیار آ گیا جی۔ اسی کیا آخنے مارے لئی؟ اس کی آخنے ہتھوڑا۔ ہتھوڑا۔ آ دیکھو جی، ٹائر ہو گیا جی۔ جتنے پیار نال اپر مارسو، اتنے کم۔ کئی چیزاں جڑیاں ہوئیاں پیار نہیں مننیاں، او ہتھوڑے وی مننیاں ہوئیاں۔ انہیں ماری کٹی نا، تاں پھر سسٹم کرنا پینا سیدھا۔ ہن ہوا پرسوں ایسا۔ بس جی اتنا کم سی ہے، ٹائر دستی چڑھیا ریماں نے اپر۔ ہن استاد اسی پسند ہوا ہے تے کوئی نال صفائیاں وی ہوئی گئیاں۔ ٹائر بھویں گندا ہویا، ریم نہ گندا ہویا۔ ریماں نے اپر ٹائر شائر چڑھی گیا، استاد صفائی شفائی کری رہے ریماں نی، اسی چٹیاں کری رہے، ذرا ٹانکے شانکے لگے نا، ریم ہوئی گیا کالا۔ تے باقی ہے پاپا پچھے لگے ہوئے جی، پیپ کنی تے۔ اچھا جی، کولوں دسو ہے۔ اتھا جیہڑا نظام ہونا، ٹریکٹراں ٹائر جیہڑا ہونا، اسی ہوا جی بھرنی پینی ہے نا، او پچھوں بھرنی پینی ہے۔ اساں تکو استاد ہوا بھری رہے، نپل جیہڑی سی لگی ہے نا، او پچھے لگی ہوئی ہے۔ تے باقی جیہڑا اساں تکیا جی، موٹر سائیکلاں، گڈیاں جیہڑا سسٹم ہونا، او سامنے ہونا، ٹریکٹراں جیہڑا نپل ہے، او اس نے پچھے اس نے ہوا بھری رہے۔ کتنا ٹائم لگی جاسی اسی بڑے ٹائر کی ہوا بھرنیاں؟ بڑے ٹائر کی 5 منٹ لگی جاسی ہوا۔ 5 منٹ اسے دا مسلسل ہوا بھرنے رہسن تے پھر جے تے کوئی لیول پر ایسی ہوا۔ باقی تساں پتہ ہے نکیاں ٹائراں جیہڑی ہوا ہونی ہے، او دستی بندہ بھری گھننا۔ تے بڑا ٹائر ہے، ایسی پھر ہوا جیہڑی بھرنی پیسی ہے، او زیادہ بھرنی پیسی ہے۔ باقی ہن ٹریکٹر رڑسی بس۔ جی ماڑے دوستو، سارا کم شم ہوئی گیا۔ استاد او جائی رہے ٹریکٹر کے تے نسنے پے، تے اے باقی استاد انہاں نے نال سن۔ اے انہاں موٹر سائیکل کی کمائی جلے اپنے ٹھکانے پر روٹی شوٹی کھاسن نا، ذرا انہاں کھانا شانا کونی ہے۔ تے باقی اج اساں کی دسیا جی کہ ٹریکٹر نا بڑا ٹائر جیہڑا ہونا ہے، او ریماں پر کسا جانا ہے۔ یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے اج نی ویڈیو۔ اج نی ویڈیو زیادہ فن سی ہے۔ تے باقی تساں کی اس دعا اجازت، تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو گھنٹہ حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔